شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان، فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. أحلى القاء. يەنە بىر دىققەت قىلىش تېگىشلىك مەسىلە، مۇشۇ روزا ئارقىلىق تەقۋالىقنىڭ قولغا كېلىدىغانلىقىدا. بىز يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، بۇ رامىزان ئارقىلىق جىسمانىي قۇۋۋەتنى بىراز ئاجىزلاشتۇرۇپ، مەنىۋىيەتنى كۈچەيتىش مەقسەت قىلىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مۇشۇ ئۈستىدە توختالغان ئۆلىمالارنىڭ بەزىسى ئىزاھلايدۇكى، رامىزاننىڭ روزا تۇتۇشتىكى ھېكمەت يېمەك-ئىچمەكنى ئازايتىش. قېتىمنى ئازايتىش ئەمەس. يېمەك-ئىچمەك يەيدىغان قېتىمنى ئەمەس، ھەجمىنى ئازايتىش لازىم. سىز سەھەر ۋاقتىدا مەلۇم مىقداردا يەيسىز، ئاخشامدا، كۈندۈزدە ئەڭ ئالىي، كۆپ يەيدىغان بىر ۋاقىتلىق يېمەكلىكتىن تامامەن تەرك ئېتىسىز بۇنى، دەپ ئىسلامنىڭ روھى بويىچە مانداق ئورۇنلاشتۇرۇلۇق. ئەمما بىز شۇ پىرىنسىپ بويىچە ئاخشامقى سەھەردىكى بىزنىڭكى يېمەكلىك، مەسىلەن، ئەتىگەندە قىلىدىغان ناشتىنى سەھەرگە ئالىمىز، نورمال ئەھۋالدا. كەچلىك يېمەكلىكنى شۇ كۈن ئولتۇرغاندىن كېيىنكى ۋاقىتقا توغرىلايمىز، ئۆزىنىڭ نورمال ئەھۋالىدا. شۇ ۋاقىتتا يەيدىغان بىر ۋاق يېمەكلىكنى تامامەن تەرك ئېتىمىز، ئۇنىڭدىن قول ئۈزىمىز. ئەمما بۇ ۋاقىتتا بىز شەرىئەتتە بىزدىن تەلەپ قىلىنغان بويىچە رامىزاننىڭ روزىسىنى بېجا كەلتۈرگەن بولىمىز. ئەمما بۇ ئارقىلىق يېمەكلىكنىڭ ئازىيىشى ئارقىلىق بەدەندىكى ماددىۋى قۇۋۋەت ئاجىزلىغان بولىدۇ، مەنىۋى كۈچەيگەن بولىدۇ، روزىنىڭ ئەسلى ھېكمىتىنى قولغا كەلتۈرگەن بولىمىز. ئۇنىڭ ئەكسىچە جاۋاب قىلىپ، ئۈچ ۋاق يەيدىغان يېمەكنى ئىككى ۋاققا مەركەزلەشتۈردۇق. ئىككى ۋاق يەيمىز، ئۈچ ۋاق دېگەننىڭ ئۆزىنى ئىككى ۋاق بۆلۈپ يەۋېتىمىز. يا ئۇنىڭدىن جىقراق يەۋېتىپ قاپ قالساق، روزىدىكى ئەسلى ھېكمەت ھەل بولمىغان بولىدۇ بۇ ۋاقىتتا. ئۇ جىسىمدىكى ماددىۋى قۇۋۋەتنى، ئۇ شەھۋانىيەتنى ئاجىزلاشتۇرۇش نەدىن كەلسۇن بۇ ۋاقىتتا؟ مەقسەت قېتىمنى ئازايتىش ئەمەس، تاماقنىڭ ھەجمىنى ئازايتىش لازىم بولىدۇ. ھەجمىنى. شۇنىڭ بىلەن بىرگە، نەپسىڭ بىر ئىشقا ئىنتىلىپ، ئارزۇ قىلىپ، تاقىلداپ كەتكەن ۋاقىتتا جىم تۇرۇپ، نەپسىنىڭ ئارزۇسىغا قارشى تۇرۇپ، بۇ ئارقىلىق ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى تەرىپىدىن چەكلەنگەن ھەر قانداق ئىش كەلگەندە، نەپس جىق ئىنتىلىپ كەتسىمۇ، ئۆزىمىزنى تۇتۇۋېلىشنى ئۆگىنىمىز بۇ ئارقىلىق، مۇشۇ ئارقىلىق تەقۋالىقنى قولغا كەلتۈرىمىز. شۇڭا بىز ئالدىمىزدا رامىزان يېتىپ كېلىۋاتىدۇ. بۇنىڭغا ھازىردىن باشلاپ ئىدىيەۋى جەھەتتىن تەييارلىق قىلىپ، رامىزاننىڭ روزىسىنى ئاللا ۋە ئاللانىڭ پەيغەمبىرى بىزگە كۆرسەتكەن شەكىلدە ئۆتكۈزۈشىمىز لازىم. مەسىلەن، رامىزاننىڭكى باشقا ھېچقانداق ئايدا يوق پەزىلەتنى بۇ ئايغا مۇجەسسەملىشىشلىك. بۇ ئايدا بىز پۈتۈن ۋاقىتنى كۈندۈزدىن رامىزاننىڭ روزىسىنى تۇتۇش، بوش ۋاقىتنى ھەممىسى قۇرئان ئوقۇش، زىكىر ئېيتىش، كېچىلىرىنى داۋاملىق قۇرئان بىلەن تاراۋىھ، تەھەججۇد، ئىبادەت بىلەن ئۆتكۈزۈش. مانا بۇ پەيغەمبىرىمىزنىڭ تەلىم بەرگەن ئىسلامىي ھايات بۇ. بىز دۇنيانىڭ قەيەردە ياشىمايلى، رامىزاننى مۇشۇ بويىچە ئۆتكۈزۈشكە ئادەتلىنىش لازىم. باشقا غەيۋەت، شىكايەت، ھەر قانداق لەھۋ، بىھۇدە ئىشلار باشقا نورمال ۋاقىتتا چەكلىنىگلىك، رامىزان ئېيىدا بۇ ھەم ئالاھىدە چەكلىنىگلىك. رامىزاندا بۇنداق قىممەتلىك ۋاقىتنى بىز تېلېۋىزور كۆرۈش، ئۆزئارا زىياپەت چاقىرىش، قۇرۇق پاراڭ، ئۇ بۇ ئىش بىلەن ئۆتكۈزۈۋېتىشنىڭ ئۆزى ناھايىتى چوڭ خاسارەتچۇ. بىز شۇ مەيلى پەردىي ھالەتتە ئائىلە بويىچە ئۆزىمىز يالغۇز بولسۇن، مەيلى جامائىي شەكىلدە بولسۇن، ئىبادەت بىلەن، داۋاملىق رامىزاننى بىز ئىبادەت بىلەن ئۆتكۈزۈشكە ھەممەيلەن ئەھمىيەت بېرىش لازىم. باشقا ھەر قانداق ۋاقىتتا بىز شەرئەن چەكلەنگەن ھەر قانداق ناشايان ئىشلاردىن بىز دىققەت قىلىش بىلەن بىرگە، رامىزاندا ئالاھىدە دىققەت قىلىش لازىم. پەيغەمبىرىمىزنىڭ ھەدىسى بار. كم من صائم ليس له من صيامه إلا الجوع والعطش دەيدۇ. بەزى بىر روزىدارلار بار. بۇ بىچارىنىڭ تۇتقان روزىسىدىن ئالىدىغان نەتىجىسى پەقەت قورساقنى ئاچ قويۇش، تەشنا، ئۇسسۇز قېلىشتىن باشقا ھېچقانداق نەتىجىگە ئېرىشەلمەيدۇ بۇلار دېگۈلۈك. دېمەك، سىز گەرچە يېمەك-ئىچمەكتىن، ئۆزئارا خۇسۇسىي مۇناسىۋەتتىن دىققەت قىلغان بولسىڭىزمۇ، يەنە باشقا رامىزانغا تەسىر يەتكۈزىدىغان ھەر قانداق ناشايان ئىشلاردىن ساقلانمىسىڭىز، سىزنىڭ ئاچ قالغىنىڭىزدىن باشقا نەتىجىگە ئېرىشەلمەيسىز دېگەن بولىدۇ شۇ ھەدىستىن مەزمۇندا. شۇنىڭغا بىز مادامىكى جاپا تارتىپ روزا تۇتقان ئىكەنمىز، شۇ روزىمىز قوبۇل بولۇۋاتقان بىر شەكىلدە ھەر قانداق ناشايان ئىشتىن ساقلىنىش لازىم. خۇسۇسەن، ھازىر بىز كۆپ ئۇچرايدىغان نەرسە، بىز رامىزان جەريانىدا ھېچقانداق بىر ئىنساننىڭكى كۆڭلىگە كېلىدىغان گەپ-سۆزنى قىلماسلىق لازىم. پەقەت رامىزاندىن باشقا ئايلاردىمۇ بۇ چەكلىنىدۇ، خۇسۇسەن رامىزاندا ئالاھىدە چەكلىنىدۇ بۇ ئىش. شۇنىڭ بىلەن بىرگە رامىزاندا ھەر قانداق ئۇرۇش-ماجىرا، كۆڭۈلسىزلىك، غەۋغا ئىشتىن قەتئىي ئۇزاق تۇرۇش لازىم بولىدۇ. بۇ ۋاقىتتا ھەتتا بىر كىم ساڭا ئازار بەرگەن، ھۇجۇم قىلغان تەقدىردىمۇ، سەن بۇنىڭغا «مەن روزىدار، مەن سەن بىلەن غەۋغا قىلمايمەن، ماجىرا قىلمايمەن» دەپ، ئۇنىڭغا قايتۇرۇپمۇ ھۇجۇمغىمۇ ئۆتمەي، ئۆزرە ئېيتىپ تۇرۇشنى پەيغەمبىرىمىز تەشەببۇس قىلغىلىق. شۇنداق بولغان ئىكەن، بىز رامىزاندا دىققەت قىلىش تېگىشلىك نۇرغۇن ئاداب بار. ئەمدى رامىزاننىڭ ئەدەپ-ئەخلاقى، بۇنىڭغا ئالاھىدە رىئايە قىلىشىمىز لازىم بولىدۇ. رامىزاننىڭ پەزىلىتى ھەققىدە پەيغەمبىرىمىزدىن كۆپلىگەن ھەدىسلەر رىۋايەت قىلىنىدۇ. شۇ ھەدىسلەرنىڭ بىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، بۇ مەشھۇر سەھىھ ھەدىستە بايان قىلىنىشىچە، رامىزاننىڭكى ئەۋۋەلقى 10 كۈنىدە ئاللانىڭ رەھمىتىنىڭ ياغىدىغانلىقى، ئوتتۇرىقى 10 كۈنىدە ئاللانىڭ مەغپىرىتىنىڭكى ياغىدىغانلىقى، ئاخىرقى 10 كۈندە ھەر بىر ئىخلاستىن رامىزان روزا بېجىرىپ كەلگەن مۇئمىن مۇۋەھھىدنىڭكى دوزاختىن تامامەن ئازاد بولۇپ كېتىدىغانلىقى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە رامىزان ئايىنى ئۈچكە بۆلۈش ئارقىلىق شۇ رامىزان ئايىدا روزا تۇتقان كىشىنىڭ قانداق نەتىجىگە ئېرىشىدىغانلىقىنى ناھايىتى مۇكەممەل بىر شەكىلدە بايان قىلىپ بېرىدۇ. مەسىلەن، رامىزاننىڭ ئەۋۋەلقى 10 كۈنىدە شۇ رامىزاندا روزا تۇتقان مۇئمىن مۇسۇلمانلارغا قارىتا ئاللانىڭ رەھمىتىنىڭكى ياغىدىغانلىقى، كىشىلەر زىچ بىر ئاللانىڭ رەھمىتىنىڭ ئىچىدە ياشايدىغانلىقى. دېمەك، بۇنىڭ ئۈچۈن ئۆزىنى ئادەتتىكى ئايلارغا ئوخشاش ھېس قىلماي، ئۆزىنىڭ تامامەن ئاللانىڭ رەھمىتىنىڭ ئىچىدە تۇرۇۋاتقانلىقىنى ھېس قىلغان ھالدا، شۇ 10 كۈننى بۇ ھېسسىيات بىلەن، بۇ تەسەۋۋۇر بىلەن، مۇشۇنىڭغا لايىق ئەمەل-ئىبادەت بىلەن ئۆتكۈزۈشنىڭ لازىم ئىكەنلىكى نامايان بولىدۇ دېسۇن. ئىككىنچىدىن، رامىزاننىڭكى 10-كۈنىسىدىن 20-كۈنىسى بولغان ئارىلىقتا ئوتتۇرىقى 10 كۈنى مەغپىرەت. دائا ئەۋۋەلقى 10 كۈن زىچ ئاللانىڭ رەھمىتى بىلەن مۇجەسسەم ھالەتتە داۋاملاشقان بولغاچقا، ئوتتۇرىقى 10 كۈن كەلگەندە كىشىلەرنىڭ ھەممىسىنىڭ گۇناھىنىڭ مەغپىرەت قىلىنىدىغانلىقى، كەچۈرۈم ئېلان قىلىنىدىغانلىقى بۇ 10 كۈن ئىچىدە. بۇ 10 كۈن جەريانىدا گۇناھىنىڭكى مەغپىرەت قىلىنىشىغا نېسىپ بولۇش ئارقىلىق ئاخىرقى 10 كۈنگە كەلگەندە، مانا بۇ ئەڭ ئاينىڭ خۇلاسە مۇھىم كۈنلەر ھېسابلىنىدۇ، ئاخىرقى 10 كۈنى. بۇنىڭ كەلگەندە ئىشتە تامامەن دوزاختىن قۇتۇلغانلىقى بېشارەت بېرىلىدۇ. دېمەك، دوزاختىن قۇتۇلۇش بېشارىتى، گۇناھىنىڭ تامامەن مەغپىرەت قىلىنىشىدىن ئىبارەت بۇ بېشارەت، زىچ ئاللانىڭ رەھمىتىگە نائىل بولۇشتىن ئىبارەت بۇ بېشارەت پەۋقۇلئاددە چوڭ بىر بېشارەتنىڭ قاتارىدا. پەيغەمبىرىمىز ھەققىدە ئاللا تائالا، «وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى» دەيدۇ شۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ھېچقانداق بىر گەپنى ئۆزىنىڭ خاھىشى بويىچە سۆزلىمەيدۇ. ئاغزىدىن چىقىۋاتقان ھەر بىر گەپ ۋەھىي ئىلاھىي بۇ، دەيدۇ ئاللا تائالا بۇ ئايەتتە. ئۇنداق بولغاندا بۇ شۇ ۋەھىي ئىلاھىينىڭ قاتارىدىن. ئۇنداق بولغاندىكەن، بىز رامىزاننى شۇنىڭغا لايىق. ھەر بىر مەرھەلە كەلگەندە، مەن ما دەرىجىدە تۇرۇۋاتىمەن ھازىر. ئەۋۋەلقى 10 كۈن تۇرغاندا مەن ئاللانىڭ رەھمىتىدە ياشاۋاتىمەن. ئوتتۇرىقى 10 كۈن ياشاۋاتقاندا، ئىنشائاللا بىزنىڭ گۇناھىمىز كەچۈرۈم قىلىنىۋاتىدۇ، بىز ئاللانىڭ مەغپىرىتىگە ئېرىشىۋاتىمىز. ئاخىرقى 10 كۈن، ئەلھەمدۇلىللا، بىزنى ئاللا دوزاختىن قۇتقۇزدى. كېلەر يىل رامىزان كەلگەندە بىز قەتئىي دىققەت قىلىشىمىز لازىم. مۇشۇ تەۋبە ئىستىغپار قىلغانچە، مۇشۇ گۇناھتىن قول ئۈزگەنچە بىز ھاياتىمىزنى مۇشۇ بويىچە ئۆتكۈزۈشىمىز لازىم. بىز ئىنشائاللا ئاللانىڭ رەھمىتىدىن جەننەتكە لايىق بولدۇق دېگەن ھېسسىياتقا كېلىۋېلىشىمىز ئۈچۈن بۇ ھەدىس ناھايىتى چوڭ بېشارەت چوڭ. يەنە پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسى دەيدۇ، ھەر قانداق بىر ياخشىلىققا 10دىن 700گە قەدەر كۆپەيتىپ ئەجىر بېرىلىدۇ دەيدۇ. ھەر بىر ياخشىلىققا 10دىن 700 قەدەر. ئەمما رامىزاننىڭ روزىسى بۇنىڭدىن مۇستەسنا دەيدۇ. بۇ ھەدىس قۇدسى ئىكەن. ھەدىس قۇدسى بىز ئاللانىڭ سۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا مۇنداق دېدى دەپ، ئاللادىن نەقىل قىلىپ، ھېكايە قىلغان سۆزنى ھەدىس ئىستىلاھىدا ھەدىس قۇدسى دەيدۇ. مۇقەددەس زاتنىڭكى سۆزى دېمەكچى. بۇ يەردە، مەسىلەن، ھەر بىر ياخشى ئىشقا 10دىن 700 قەدەر كۆپەيتىپ ئەجىرنىڭ بېرىلىدىغانلىقى روزىنىڭ بۇنىڭدىن مۇستەسنا ئىكەنلىكى چىقىرىلىدۇ. بۇ رامىزان بۇنىڭدىن مۇستەسنا دەۋېتىپ، دەيدۇ ئاللا تائالا، فَإِنَّهُ لِي وَأَنَا أَجْزِي بِهِ. بۇ روزا پەقەتلا مەن ئۈچۈن. بۇ روزا تۇتقان ھەر بىر كىشى روزا پەقەتلا مەن ئۈچۈن تۇتتى. ئۇنىڭ مۇكاپاتىنى بىۋاسىتە مەن ئۆزۈم بېرىمەن، دېدى. باشقا نورمال ياخشى ئىشقا 700گىچە ئەجىرنىڭ بېرىلىدىغانلىقىنى دەپ بولۇپ، ئەمما رامىزاننى ئانىڭ قاتارىدىن چىقىرىۋېتىپ، رامىزان تۇتقان پەقەت مېنىڭ رىزالىقىم ئۈچۈن تۇتتى، دەيدۇ. ئەمدى ئاللا بۇ يەردە رامىزاننى مېنىڭ رىزالىقىم ئۈچۈن تۇتتى دېگىنىم، باشقا ئىبادەتلەردە ئىنسانلار ھىيلە ئىشلىتىشى، رىياكارلىق قىلىپ قېلىشى مۇمكىن. رامىزاندا مۇمكىن ئەمەس شۇ. رىيا بىلەن رامىزان بولمايدۇ. يا سەمىمىي يېمەك، ئىچمەك، خۇسۇسىي مۇناسىۋەت، باشقا ئىشتىن ساقلىنىش ئارقىلىق روزا تۇتقان بولىدۇ، ياكى روزا بولمايدۇ ئەمدى ئۇ. يوق يەردە ئادەم بار يەردە بىر خىل، يوق يەردە بىر خىل قىلىۋەتسە روزا بولمايدۇ ئەمدى بۇ. شۇنداق بولغاندىكىن ھېچقانداق رىياغا ئىمكان يوق بىر ئىبادەتچۇ بۇ. مەسىلەن، بولمىسا ھېلىقى بۇنىڭ روزا تۇتقانلىقىنى پەقەت ئاللا بىلىدۇ-دە. ئاللادىن باشقا ھېچقانداق ئادەم بىرىنىڭ روزا تۇتقان تۇتمىغانلىقىنى بىلەلمەيدۇ. روزا تۇتقان تۇتمىغانلىق، مەسىلەن، نامازنى، مەسىلەن، ئادەم بايدا ئوقۇپ قويۇشى مۇمكىن. ئۇنى ناماز ئوقۇغان، ئوقۇمىغانلىقىنى بىلەلەيدۇ-دە. باشقا ئىبادەتتە شۇنداق، رامىزاننى بىلەلمەيدۇ ئىكەن. شۇڭا پەقەت بۇ ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن قىلىنىۋاتقان ئىبادەت بولغاچقا بۇ، ئاللا رىزا، ئاللا بۇنىڭ ئەجرىنى پەقەتلا مەن بېرىمەن. مەن بېرىمەن دېگىنىم، ئۇ 700 بېرىپ توختىمايمەن دېمەكچى. مېنىڭ رەھمىتىمنىڭكى، قۇدرىتىمنىڭ نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى، ئى ئۈممەت، سىز بىلىسىلەر. بۇنىڭ مۇكاپاتىنى مەن بېرىمەن دېگەندىن كېيىن، بۇنىڭغا قايسى دەرىجىدە كاتتا مۇكاپاتنىڭ بېرىلىدىغانلىقى بۇنىڭ نامايان بولىدۇ. دېمەك، ھېسابسىز. 700 ئەمەس، ھېسابسىز دەرىجىدە ئەجىر بېرىلىدۇ رامىزانغا دېگەن مەزمۇن ئەكس ئەتتۈرۈلىدۇ. يەنە بىر ھەدىس پەيغەمبىرىمىز دەيدۇ، مېنىڭ جېنىم ئېنىڭ ئىلكىدىكى زات، جانابى ئاللا بىلەن قەسەم قىلىمەن، ئەلبەتتە روزىدار كىشىنىڭ ئاغزىدىن چىققان پۇراق ئىپارنىڭ پۇرىقىدىنمۇ ئەلبەتتە خۇشبۇي دەيدۇ. سەھەردە سورۇنلۇقنى يېگەندىن كېيىن تا ئاخشامغا قەدەر ھېچ نەرسە يېمەي، ئىنسان، روزىدار ئىنساننىڭ ئاغزىدىن بىر خىل پۇراق چىقىپتۇ. شۇ پۇراق ئاللانىڭ دەرگاھىدا ئىپارنىڭ پۇرىقىدىنمۇ خۇشبۇي. دېمەك، بۇ رامىزان تۇتقان كىشىدىن ئاللانىڭ نەقەدەر مەمنۇن بولىدىغانلىقى، نەقەدەر سۆيۈنىدىغانلىقى، بۇنىڭغا قارىتا بېرىلىدىغان ئەجىرنىڭ نەقەدەر كاتتا ئىكەنلىكى بۇ ھەدىستە نامايان بولىدۇ. شۇڭا بىز رامىزاننىڭ قەدرىنى بىلىشىمىز، رامىزان مۇش شەرەپ، مۇش پەزىلەتكە تەسىر يەتكۈزىدىغان ھەر قانداق ئىشلاردىن قەتئىي دىققەت قىلىشىمىز لازىم بولىدۇ. بىز ھېلىقى، بىز يېمەك، ئىچمەك، جىنسىي مۇناسىۋەتتىن ئۆزىمىزنىڭكى بۇ ئەزايىمىزنى يىغىش بىلەن بىرگە، بارلىق ئەزايىمىزدىن ھەر قانداق ناشايان ئىشلارنى يىغىش لازىم بولىدۇ. پۈتۈن بارلىق ئەزايىمىز ھەر قانداق ناتوغرا ئىش ھەرىكەتلەردىن تامامەن چەكلىنىشى لازىم بولىدۇ. ئەمما بۇ ۋاقىتتا بىز رامىزاننى پەيغەمبىرىمىز تەلىم بەرگەن، پەيغەمبىرىمىزنىڭ ساھابىلىرى چۈشەنگەن شەكىلدە بەجا كەلتۈرگەن بولىمىز. شۇ ئايەت ھەدىستە بېرىلگەن بېشارەتلەرگە ئاندىن كېيىن ئېرىشەلەيمىز. شۇڭا بۇ كېلەر يىل رامىزانغا قەدەر كىملەرنىڭ ئۆمرى بار، نېمە ئىش نېسىپ بولىدۇ، ئۇنى ئاللا بىلىدۇ. بۇ پۇرسەت غەنىيمەت. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، بىز قېرىنداشلار، رامىزاندىن ئىبارەت بۇ روزىنى بىز ناھايىتى خۇرسەنلىك، مەمنۇنىيەت بىلەن ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىنىڭكى تەلىماتىغا ئۇيغۇن بىر ھالدا ئۆتكۈزۈشكە ئالاھىدە ئەھمىيەت بېرىش لازىم. رامىزاننىڭ ئىچىدە قىلىنىشلىق پەرز ئىبادەتنى مۇكەممەل قىلىش بىلەن بىرگە، نەپلى ئىبادەتكە ئالاھىدە ئەھمىيەت بېرىش لازىم. ئەمدى رامىزاندا قىلىنغان پەرز ئىبادەتكە بېرىلىدىغان ئەجىرنىڭ نەقەدەر كاتتا ئىكەنلىكى، ھەتتا رامىزاندا قىلىنغان نەپلى ئىبادەتكىمۇ باشقا نورمال ۋاقىتتا قىلىنغان پەرز ئىبادەتكە بېرىلگەن ئەجىرنىڭ ئوخشىشىنىڭ بېرىلىدىغانلىقى ھەققىدە ھەدىسلەر بار. شۇنداق بولغان ئىكەن، بىز رامىزان ئېيىنى زىچ بىر ئىبادەت بىلەن ئۆتكۈزۈشكە تىرىشچانلىق قىلساق، قېرىنداشلار. مۇشۇ مۇناسىۋەت بىلەن يەنە بىر مەسىلىنى قوشۇمچە قىلىشقا توغرا كەلدى. بەزى قېرىنداشلاردىن كېلىۋاتقان خەۋەرلەر، سوئاللاردا ۋەتەننىڭ ئىچىدە، مەسىلەن، ئالدىنقى يىلى، ئۇنىڭ ئالدىنقى يىللاردا ئالىي مەكتەپتە ئوقۇۋاتقان قېرىنداشلىرىمىز ۋە باشقا ئىشچى، خىزمەتچى قېرىنداشلارنىڭكى روزا تۇتۇشتىن چەكلەنگەنلىكى، بۇ قېرىنداشلار زالىم، مۇستەبىت ھاكىمىيەت تەرەپتىن روزا تۇتۇش چەكلەنگەن بولسىمۇ، ئاللاغا بولغان ئىمان ئېتىقادى مۇكەممەل بولغاچقا، بۇ چەكلىمىدىن پەرۋا قىلماي، روزىنى داۋاملاشتۇرغانلىقى. ئەمما بۇ زالىم گۇرۇھ بۇلارنىڭ روزا تۇتقانلىقىنى ئۇقۇپ قالغاندىن كېيىن، ئىدارە جەمئىيەتلىرىدە ئىشلەۋاتقان ئىشچى، خىزمەتچى قېرىنداشلار، ئالىي مەكتەپلەردە ئوقۇۋاتقان يا ئوتتۇرا مەكتەپلەردە ئوقۇۋاتقان قېرىنداشلارغا مەجبۇرىي بىر نەرسە يېگۈزۈش، بىز ئىچكۈزۈش ئارقىلىق روزىسىنى بۇزۇۋېتىشقا مەجبۇرلاۋاتقانلىقى. يەنى مۇشۇ يىلقى رامىزاندىمۇ مۇشۇنداق قىسمەتلەرگە دۇچ كېلىش ئېھتىمالىنىڭ بار ئىكەنلىكى، شۇنداق بولۇپ قالسا نېمە ئىش قىلىشنىڭ لازىملىقى ھەققىدە سوئاللار يېتىپ كەلدى. ئەمدى قېرىنداشلار، بىز بۇنىڭدىن بىزنىڭ خەلقىمىزگە بولاۋاتقان زۇلۇمنىڭ نەقەدەر ئېغىر ئىكەنلىكىنى ھېس قىلىشىمىز لازىم. مۇشۇ زۇلۇمنىڭ بەدىلىدە نېمە ئىش قىلىشىمىزنىڭ لازىم ئىكەنلىكىنى ھەر بىر ۋىجدان ئىگىسى ئەلۋەتتە ئويلاپ كۆرۈشى لازىم. ئويلاپ باقايلى قېرىنداشلار، يەر شارىدا ھازىر ئۆزىنىڭ قوشنىلىرىغا، مۇسۇلمانلارغا ئەڭ دەھشەت زۇلۇم سېلىۋاتقان كۈچ ئىسرائىل، يەھۇدىيلار پەلەستىن خەلقىگە زۇلۇم قىلىۋاتىدۇ دېگەن خەۋەرلەر يامان مەشھۇر. بىز شۇ ئەھۋالنى كۆزىتىپ تۇرۇۋاتىمىز. ھازىرغا قەدەر پەلەستىن خەلقى رامىزان روزىسى بولسۇن، باشقا ھېچقانداق بىر ئىبادەتتىن چەكلىنىپ باقماقلىق. خالىغانچە شۇ ئىبادەتلەرنى قىلىش پۇرسىتىگە ئىگە. بىزنىڭ خەلقىمىز شۇ، خۇسۇسەن ئىدارە جەمئىيەتلەردە ئىشلەۋاتقان، ئالىي مەكتەپلەردە ئوقۇۋاتقان قېرىنداشلار ئۆزىنىڭ ئاللاغا قىلىدىغان بىر كىشىلىك ئىبادەتتىن مەھرۇم قىلىنغانلىقى شەكىللەندى. بۇنىڭدىن بىزنىڭ ئالىدىغان ئىبرەت دەرسىمىز، خەلقىمىز يەر شارىدا ئىككىنچى بىر ئىنسان كۆرمىگەن كۈنلەرنى، ھېچقانداق بىر ئىنسان دۇچ كەلمىگەن قىسمەت، زۇلۇملارغا دۇچ كېلىۋاتىدۇ، قېرىنداشلار. يەر شارىدا ھېچقانداق بىر مىللەت ئۆزىنى مۇستەملىكە قىلىۋالغان ئۇ تاجاۋۇزچى تەرەپتىن بۇ دەرىجىدە زۇلۇمغا ئۇچرىماقلىق. بىزنىڭ خەلقىمىز ما دەرىجىدە زۇلۇمغا ئۇچراۋاتىدۇ. بۇ قېرىنداشلار دۇچ كېلىۋاتقان قىسمەت روزا تۇتۇشتىن چەكلىنىگۈدەك، يەنە بەرداشلىق بېرىپ روزا تۇتقانلارنىڭكى تاماق يېگۈزۈش يا سۇ ئىچكۈزۈش ئارقىلىق روزىسىنى بۇزۇشقا مەجبۇرلىنىدۇ. ئەنە بۇ قېرىنداشلار شۇ زۇلۇم ئاستىدا رامىزاندا قانداق قىلىمىز دېگەن مەسىلىگە دۇچ كېلىدۇ. شۇ قېرىنداشلارنىڭ ئاشۇ پىداكار روھىغا بىز رەھمەت ئېيتىشىمىز، ئۇلارنىڭ ھەققىدە دۇئا قىلىشىمىز، ئۇلاردىن ئىبرەت ئېلىشىمىز لازىم. شۇلار ئىشلەۋاتىپ جىددىي شەكىلدە، نۇرغۇن مەشغۇلىيەتنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇنچىلا چەكلىمە، توسالغۇ، زۇلۇملارغا دۇچ كەپ تۇرۇپ، رامىزاننى داۋاملاشتۇرۇۋېتىپتۇ. بۇنىڭغا قارىغاندا چەت ئەلدە شۇنداق ئازاد ياشاۋاتقان ھەممە شارائىت ھازىرغا نېمە ئىش قىلىش لازىم؟ بىز بۇلاردىن ئىبرەت ئېلىشىمىز لازىم بولىدۇ. شۇ قېرىنداشلار شۇ ئىرادە بويىچە پائالىيەتنى داۋاملاشتۇرۇۋېرىدۇ. ئاللا رەھمەت قىلسۇن بۇلارغا. گەرچە زالىم بۇنىڭغا چەكلىگەن بولسىمۇ، ئاللانىڭ بۇيرۇقىنى بەجا كەلتۈرۈش ئۈچۈن ھەر قانداق بىر مەخلۇققا ئىتائەت قىلىشقا بولمايدۇ. شۇڭا گەرچە ئېغىر قىيىنچىلىقلارغا، تاپا تەنقىدلەرگە، باشقا جازالارغا دۇچ كەلگەن بولسىمۇ، رامىزاننىڭ روزىسىنى داۋاملاشتۇرۇشى لازىم بولىدۇ. ئاينداق بۇزۇۋېتىشقا ئۇرۇنغان بولسا، مۇمكىن قەدەر سۇ ئىچكۈزۈش، تاماق يېگۈزۈشكە مەجبۇرلىغان تەقدىردە يېمەسلىككە، ئىچمەسلىككە تىرىشىشى لازىم. ئامالسىزلىقتىن مەلۇم مىقداردا بىر ئىككى يۇتۇم سۇ ئىچىپ قېلىپ، بىر ئىككى پارچىدىن بىرەرسى يېيىشكە مەجبۇر قىلىپ قالغان تەقدىردىمۇ، زالىمنىڭ ئالدىدا قىلىپ قالغاندىن كېيىن يەنە داۋاملاشتۇرۇشى لازىم. ئەمدى بۇنى بىر يۇتۇم سۇ ئىچىپ قالدىم، ئەمدى كەچكىچە تاماق يەپ يۈرۈۋېرەي دەپ، ئاللانىڭ بۇيرۇقىغا خىلاپ ھالەتتە زالىمغا ئىتائەت قىلىپ كۈننى بۇنداق ئۆتكۈزمەسلىك لازىم بولىدۇ. ئەمدى ناھايىتى كۆڭلىدە بىزنىڭ روزىمىز قانداق بولايا دېگەن ئەندىشە قىلىپ قېلىشى مۇمكىن. ئۇنداق ئەندىشە قىلىپ قالسا، ئا شەكىلدە ئا روزىنى تۇتۇۋېرىپ، سۇ ئىچكۈزۈۋېتىش، تاماق يېگۈزۈش مەجبۇرلانغان پەيتتە شۇ مەجبۇرلانغان مىقداردا بىراز ئىچىپ يا يەپ قالغان بولسىمۇ، روزا كەچكىچە بۇزماي، شۇ بويىچە داۋاملاشتۇرۇپ كۈننى. ئاندىن كۆڭلىدە شۇنداق بىر ئەندىشە، شۈبھە قېلىپ قالسا، كېيىن رامىزان باشقا ۋاقىتلاردا نەپلى روزا تۇتقاننىڭ ئورنىغا ئاشۇ روزا مانداق بولۇپ قاپتۇ، شۇنىڭ قازاسى تۇتايا دەپ، ما شەكىلدە شۇنىڭ ئورنىغا قازا دەپ نىيەت قىلىپ روزا تۇتۇۋالسا، ئەگەر ما روزا ئاللانىڭ دەرگاھىدا قوبۇل بولغان بولسا، ئۇ نەپلى روزىغا ھېساب بولاۋېرىدۇ. ئەگەر بۇنىڭ نۇقسان يەتكەن بولسا، بۇنىڭدىكى نۇقسان ئانىڭ بىلەن تولدۇرۇلغان بولىدۇ. مۇشۇ شەكىلدە تولۇقلىنىش مۇمكىن. ئەمما ئەمدى بۇ سۇ ئىچكۈزۈۋەتتى، ما تاماق يېگۈزۈۋەتتى، ئۇنداق بولغاندىن كېيىن ئەمدى تاشلىۋېتەي دەپ، بۇ ئىرادىدىن ۋاز كەچمەسلىك لازىم بولىدۇ. شۇ قېرىنداشلارغا ئاللا تېخىمۇ غەيرەت، تېخىمۇ ئالىي غايە، تەقۋادارلىق ئاتا قىلسۇن. بىز ئاڭقالغان قېرىنداشلار، خۇسۇسەن چەت ئەلدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان قېرىنداشلار بۇ مەسىلە ھەققىدە جىددىي باش قاتۇرۇش لازىم. ئىككى تەرەپتىن. بىرى، بىزنىڭ خەلقىمىز نېمە كۈن كۆرۈۋاتىپتۇ ھازىر؟ ۋەتەننىڭ ئىچىدە ياشاۋاتقانلار ئاشۇنداق قىسمەتكە دۇچ كەپ تۇرۇپ نېمە ئىش قىلىۋېتىپتۇ؟ بىز چەت ئەلدە تۇرۇۋاتقانلارچۇ؟ بۇنى سېلىشتۇرۇپ ئۈستىمىزدىكى مەسئۇلىيەتنىڭ نېمە ئىكەنلىكىنى، بىز بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلالىدۇقمۇ يوق؟ ئەگەر ئادا قىلالمىغان بولساق، نېمىشقا؟ مۇنداق كېتىۋاتساق، ئاللانىڭ ئالدىغا نېمە دەپ ھېساب بېرىمىز؟ بىزگە ئاللا قانچىلىك نېمەت بېرىۋېتىپتۇ؟ ۋەتەندىكىلەرگىچۇ؟ بىزگە ئاللا تەرەپتىن بېرىلىۋاتقان مۇشۇ نېمەتنىڭ بەدىلىدە بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ ۋەتەندىكى قېرىنداشلار قايسى كۈندە نېمە ئىش قىلىۋېتىپتۇ؟ بۇنى سېلىشتۇرۇپ، ئەلۋەتتە بىز شۇ ۋەتەندە خىزمەت قىلىۋاتقان، شۇ پىداكارلىق كۆرسىتىۋاتقان قېرىنداشلاردىن ئەلۋەتتە ئىبرەت ئېلىشىمىز، شۇلارغا ھېسداشلىق قىلىشىمىز، شۇلارنىڭ شۇ زۇلۇمدىن تېز قۇتۇلۇش ھەققىدە قولىمىزدىن كېلىشىچە خىزمەت قىلىشىمىز لازىم بولىدۇ. بىزنىڭكى شۇ رامىزان ئايى مۇناسىۋىتى بىلەن قېرىنداشلارنىڭكى رامىزان ئېيىدىن ئىبارەت بۇ مۇبارەك، مۇقەددەس ئاينى تەبرىكلەش ئارقىلىق قېرىنداشلارغا سالام يوللاش بىلەن بىرگە، رامىزاننىڭ ئەھمىيىتى ۋە ھېكمىتى ھەققىدە قېرىنداشلار بىلەن ئورتاق مۇھاكىمە قىلماقچى بولغان بىزنىڭكى سۆزىمىز بۇ يەردە ئاخىرلىشىدۇ. ھەر قايسى جايلاردا ياشاۋاتقان قېرىنداشلارنىڭ رامىزاننىڭ روزىسىنى ناھايىتى كۆڭۈللۈك، ئىخلاس بىلەن مۇكەممەل ئۆتكۈزۈشكە نېسىپ بولۇشىنى، رامىزاننىڭ كۈنلىرىنىڭكى زىكىر بىلەن باشقا قۇرئان تىلاۋەت قىلىشنى، كېچىلىرىنىڭ ناماز بىلەن باشقا پەيغەمبىرىمىز تەلىم بەرگەن تەھەججۇد بولسۇن، تەراۋىھ بولسۇن، باشقا ئىبادەت بىلەن ئۆتكۈزۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. يەنى بىز يەنە بىر دىققەت قىلىدىغان نۇقتام، بىزگە ئاللا تائالا مۇشۇنچىۋالا شارائىتنى ھازىرلاپ بېرىپتۇ. بىزنىڭ ۋەتەندە قېلىپ قالغان 30، 45، 40 مىليون قېرىنداشلىرىمىز نېمە كۈندە ھازىر؟ بىز پەقەت مۇشۇ رامىزاندا بىر ئاي يېمەك، ئىچمەك، خۇسۇسىي مۇناسىۋەتتىن كېچىۋاتىمىز. بىزنىڭ ۋەتەندە مىڭلاپ، 10 مىڭ، ھەتتا يۈز مىڭلاپ تۈرمىدە يېتىۋاتقان بىزگە ئوخشاش، بىزدىن ياشلىق قېرىنداشلىرىمىز ھەققانىيەت، ئاللانىڭ رىزالىقى، شۇ ئۈممەتنىڭكى ئىستىقبالى، مەنپەئەتى ئۈچۈن بارلىقىنى پىدا قىلىپ تۈرمىلىككە يېتىپتۇ. ئۇلار ئايلاپ ئەمەس، يىللاپ ئۆزى كۆڭلى تارتقان يېمەك، ئىچمەك مۇناسىۋەتتىن تامامەن مەھرۇم. ھەتتا 10 يىل، 20 يىلنىڭ مابەينىدە شۇ كۈندە ياشاۋاتقان يۈزلىگەن قېرىنداشلار بار. شۇ قېرىنداشلار قايسى ئارىدا ياشاۋاتىدۇ؟ شۇلار، مەسىلەن، ۋەتەننىڭ ئوخشىمىغان تۈرمىلەردە ياشاۋاتقان قېرىنداشلار مۇشۇ رامىزاننى قانداق ئۆتكۈزۈۋاتقاندۇ؟ بىز قانداق ئۆتكۈزۈۋاتىمىز؟ بىز قانچىلىك بىر نېمەتنىڭ ئىچىدە؟ شۇ قېرىنداشلار نېمە كۈندە يۈرىدۇ ھازىر؟ بىز بۇ نېمەتنىڭ بەدىلىگە بىز نېمە ئىش قىلىۋاتىمىز؟ دېگەن بۇ نۇقتىنى ھەر زامان ئېتىباردىن ساقىت قىلماسلىق، بۇنىڭدىن غەپلەتتە قالماسلىق، بۇنى داۋاملىق ئويلاپ، مۇشۇنىڭغا لايىق بىر ئىدىيەۋى تەييارلىقتا، شۇنىڭدەك بىر ئىبرەتتە بولۇشىمىز لازىم بولىدۇ. قېرىنداشلارنىڭ ھەممەيلەنگە ئاللا تائالا ئالاھىدە تەقۋالىق ئاتا قىلسۇن. رامىزاننىڭ روزىسىنى مۇكەممەل ئۆتكۈزۈشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. أحلى الق-